شما چی لیب آئے؟ ما کرکٹ ہے۔ کرکٹ ہے، شما ادا کلونڈ گائے؟ ما ادا جا صاف کنگے نا۔ شما بزن پیچ خراب ہیں۔ آؤ۔ ہاں، اے شمے بزن چیاں وکٹا؟ آؤ۔ اے وکٹا۔ بیٹا چارا؟ اے تئی بیٹیں۔ شم بیٹیں۔ اور اے تئی بیٹیں؟ اے شم بیٹیں بزاں۔ شو ہر روز ہم دلے بکنے؟ ما ہاو پساں کائیں اندر ٹیم پاس کنے۔ پساں تو یلا کنے۔ ہاو پساں یلا۔ شم پساں یلا۔ تئی نام کئے؟ آصف۔ تئی نام کئے؟ ریحان۔ تئی نام کئے؟ احمد۔ تئی؟ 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 عبداللہ۔ تئی نام کئے؟ ہاں، بیا بیٹا زیر۔ کانی شما اے پیچ بزن سیدھا کنے کمو۔ ہاں۔ چطور لیب کنے زیادہ؟ کرکٹ۔ اوری۔ اوری کنے؟ چچا اوری؟ 12۔ 12۔ 12 اوری کنے۔ ہاں۔ بزن دو ٹیم بے۔ ہاں۔ یا ٹیم یا سر کس اسڑا۔ او یکی ڈالو ٹیم ہے، یکی کہیر نے۔ اچھا، شما بزن دو بازار مردم ہے، دوئیں ٹیم ٹیم بھی ہستے۔ ہاں۔ ہاں۔ گڑا کئے گیشیں؟ مرچی کیا کٹتا؟ مرچی یکی ما، یکی ہاں۔ یکی شما، یکی ہاں۔ او۔ تئی نام کئے؟ تئی نام شیخ کے؟ تئی نام کئے؟ زکریا، تئی؟ نظام۔ تئی نام کئے؟ تئی؟ بالاچ۔ کھلاڑی تی درکایا۔ تئی نام کئے؟ امجد۔ تئی براہندگی۔ اے شما وکٹ کسانیں وکٹ نہ اے؟ بلے۔ اے گڑا کسان کتش بال لگا؟ ہاں نا؟ ہاں، شما نشانہ ٹیں، ٹیں بھائی۔ آ بارے شما وکٹ والا چاریں برے بیٹسمین ہے۔ آؤٹ بھی؟ اڑے۔ اڑے بیٹ، یہ جذباتی بھی بیٹسمین۔ شوڑ امپائر بدارے ستمیں نہیں، امپائر کہیں تو ہے؟ آؤٹی داتا۔ ہاں، تو گڑا امپائر آؤٹی داتا بچا، شما چیا وڑا جنگ ہے؟ اڑے احمد۔ بلے، بلے۔ اڑے ترا امپائر آؤٹی داتا تو قانون نہ من نہ زنا۔ کہیں؟ شیخ۔ اڑے یار۔ شیخ مسئلہ نہیں، آؤٹ تو دیم لیب لیب کن۔ امپائر کہیں، امپائر؟ امپائر تو آؤٹ ہی داتا۔ بس آؤٹ ہے بچے تو۔ ہاں؟ شلجم۔ پیر محمد سے درکنے۔ شیخ بیلاک مارا مسئلہ نہیں، مسئلہ حل بھی۔ زیر بیٹا، زیر بیٹنگ کا جلدی کا ٹیم رہو، جلدی کا۔ اڑے شما مڑے یار۔ شیخ برو، بیٹنگ کا مسئلہ نہیں، شیخ کی نا۔ بیٹنگ کا، بیٹنگ کا۔ بنی شوم میں۔ مورچہ بجا ہو ڈائریکٹ۔ بجا۔ اڑے مانا۔ مورچہ صاحب۔ اڑے تو مورچہ بیٹنگ داتا۔ واہ اڑے۔ آؤٹ بھی سر۔ منی حالا آؤٹ نہ بھی زبر گایا۔ بچا امپائر۔ تو بیٹنگ روگا ہے، امپائر۔ تو آ وسرا آؤٹ تو آ بیٹنگ روگا ہے۔ کلام جے لالچی امپائر ہے۔ اے وسرا آؤٹ بیگا ہے وا۔ امپائر بھی بچا۔ شاباش آؤ، سامبا۔ اما ٹارگٹ دے گئے۔ صاحبان چلتا، صاحبان بھی دیے۔ نام کئے تئی؟ ہاں؟ نام کئے؟ گوارا؟ مرچی بھائی کرکٹ لائیو چل گئے میں کرا۔ ہاں نا۔ اڑے ایشی وکٹ گوات کش میں۔ یہ جذباتی مبو سیاو۔ بغیر وکٹ لیبی مرچی۔ اڑے شیاک۔ اڑے احمد مامڑے یار۔ یہ لائیو چل گئے۔ اڑے شما ہمیں جانگ خراب ہاں، شما منی ہر رو مرتگے۔ ہاں شیاک۔ جنگ نہ لوٹی یار۔ اولی بال زیرو پہ پچھلی آ گھریوں پہ۔ یار مارا دے کیا یہ لے۔ مارا آواز نقلی بھی۔ جنگل پسا بیار کو۔ او بیرنے۔ پسا بیار کو۔ ارے بیا احمد بلے کنے لائے بنا۔ بیا رونا ہوتے دیکھ واڈے دان واڈی آ کے۔ آ واٹا تو کا گڑ ماچی متی۔ اڑے پارٹی چلے ما لائیو چلائیں گئے تھے۔ ٹھیک سے شما؟ پارٹی میڑے جنگ بھی واللہ ما کو ایدا لائیو چلائیں نے۔ اے زیرو بھی گریٹ ہے۔ اے بس کنے یار، ہمیں جنگ منگ خراب ہاں، زادی کاؤ، اشاریں چیز نیا کھولی گا۔ شیخ تو جذباتی چیا؟ او پارٹی شی شود رو کوئی تا۔ بچہ تو تر لٹ موار شر نہیں۔ ساجے روچا میں انگلش میں مرتے گئے۔ گوارم سر آمدہ پیل کے چند آشتا، اس کے گا ہم مانگ کوشش کرتا داری تھے۔ چیئے؟ گوارم سر پیل کے چند آشتا، آمدہ ما کوشش کرتا زانا کہ سی ذرا ہوں داری پیل کے چند۔ ہاں نا۔ جنگ شریں چیز نہ۔ ارے پٹل۔ کیا؟